أزول فلاون صباح الخير فلاون عندما تلام مرحبا يسوين غير ذي ولتاقيا إن المغاربية كتكملين المد انتقرى ولا يقيق في ذنس 22 فرار رساقيا إن المذن أم العواذ نسن أم كل ثلاثة فروند ذلولو في ديفان تصبحي تبو ساقيا خاسو ما إذي ثمور الجزائر اللي دو خياذنا على الديرني جور وخياذنا الباك ماشا فروند كمام دي الجزائر ثمان ناس يتكلت نظن إن المذن نعد يكسوالون كن ديو غالوا ولي وجدود أما كن دعنا كت يالي جوالي تصبحي تصبحي لكن بارمي لي سلوك وين ديفون لكن اغدوز نتا نتيكس على زرف هو كان يثبت ثمورتيس سيمانيس بلا شك تيريت في الديسكور لين جيت صلاح يدي مسلايين غاف فرانيني تيكلت نظن جيت صلاح يطف دي فران ارض قلد من سقار ديش مثل تاكيا جيت صلاح نعد تيكلت نظن اكتفون دي ليزيليكسيون ان بليت تاويلا وحيد هو كان تيبوش الجزائر تفاخ شي شداكيا نوغاد انا كي غار تمسالت لا سوسيتي سيفين على المجتمع المدني نزرب لكم اينكيا مسلاين سقر شنا طاس نتكتيوين يعني لا ترانزيسيون سور كال ميكانيزم يساف دو دانيت مسلاين على كتاف مسلاين محمد مرسي هذا يرحم ربي سلوى يا قديم نتمور ثم مسار كبر الله عفور ربي يعيض ليا اون بلان بروسي دي القاهره دي ثمانات القاهره نسمي كذا كان الساقية ارا ينظن غي ينظل يسالني نقول دي فوند كان يسال نا لي زوتوريتي جيبسيان وجينيرا يعني تيلي سيريموني جن كان تاوا شول تيسكان يوكن اثنظلون بلا شي كاع نسقرش كوين يعني الساغون اسبوسيكي غير لو ميليتير ياك لو سيفيل مراتي مسلكي هاد سقرش هاكا في قوا الحرمي دار داغي وساكيا الا يدي ذاك بلاطو مس توفيق في الخيسن يقدش ذاك يعني ميليتون بوليتيك تكتيفي ذاك ديك مورن فرنسا الزولة توفيق الزولة سليمان الزولة كويذ ويذار دي توالين سنيني مرحبا يسوني إذا لا مرحبا يسنا غارور ونوسي تلمير توفيق يعطيك صحة توفيق كل ما سنسيولي تيرد دغا في غريان للمغربية يعطيك صحة ما كان دعنا كنت الوقت غير وايد يتراجو دي الحقي إذنا ما سرسقي ما مارت انت ذا نغمس جورناليست أما كان دعنا دي ليا سي تليفون ونغمس سي ثمور نلزير مس موسى عيسى موسي عبد الله أنا عن زويرة نوالي كالك فيديو اللي ماني في الاستوديو هاسيكيا دي الجزائر ثمان ناخذ نغدي دفون ثلاثة يمكن هذا رفون دي كينا واسيولين على ترانزيسيون بوليتيك هذا نوالي ودو على ورق Thank you.
اما كدو على ميه تيكا خالي زيماج دي بوزنا كثورا ديال الجزائر ثم نحن لي ستوديو ايديفون السكينيه تصبح بوسكي تي كنت نظن هو كنا ستوديو نشوف ديال السيرتي حق ديدنا كثورا كان ما صار سقي مارت جورناليست انا مسا زولاسك ازولاسك من ازولاك ولا بتولي تن ميرتيك اتوفي قد في عيشك نولد السجيا الاستوديو هذي كنت نظن فرونت قوس نتشرت خاصو ما ذاك يضل باك السجيا ولدي تمورت نلزير وقيل هذا الدرني جور يعني ميم سي فرونت لي سلوغون ان فري شونجمون راديكال ان ترانزيسيون مازال تفن كشوتور نسن ذم كيت والله موبيليزاسيون الاستوديو تينيكي كيف كان يفوز ام قوا على قاعد ديني تقرا ولا هيك ما كان نزرع نقول سميك ذا وموسويا يان تمورث النار يسلم هذا التمورث فغن من اثنين اكو دي امي زايرين وكني فيون ووال فيون ووال كنا دينين باستا الحكومه يان امس فاتليون باستا اي وين ساشيان تمورث النار قلنا هاف لي ريشاس وين يضرون ذي تكركس ذي ذمسنا ينضرون ذي تكركس ذي تسرفيتنا اين يضرون ذي تكركس ديال الجهه ساقي ان فرند كي جي ليز ابل لا كونسيونس ترانكيل باسكو لي ستوديو افون تو سي سي البيلي دي دي موفمون سيتويان باسكو نو ثنين اذ لا فيترين دو توت سوسيتي ما الا يسلمذن نعطي لي زونيفرسيتي سو ماثا وتفترا لا رول نسيت دي سوا ثاقي ومن الماث راه تفت نتوالي ديك السن وي دي فرناكي غير كونستيتيو اوسي ان فرونج امبورتونت دو لا سوسيتي باسكو لي jeunes, la plupart des jeunes, ça rend de moins de 25 ans. Des cas, on le dit, contrairement à ce qu'il y a des cas, on le dit, des cas, on le dit, بظن يوكن اذروحن ارثاغيرا من تخميم وزكان تمورثنا ذي سلمذنا يكن اي من فك ثمزو سي وين دقارن سيريريث اي وين دينا جيد صلاح يعني توفيق زمان هي لا موبيليزاسيون حاجه العاية تفن كوم ميم ستوديو في رمضان لي زونتيتي طباسي ما نشفى يعني تخاف نتاع رمضان اكيد كوش نتاع رزا العزيمة يعني سمعنا في ستوديو ني ان المذني تقراونا يعني زوار عندك سا ايتي توجور انسي لي ستوديو يتيان لور رول dans ce qui et le revient comme rôle dans les mouvements citoyens ça veut dire mais là نيراك ولا يفنر لا رولا غير ذا شو ازمرن هذا العفن دي وكني غا تسيرفي هذا يفون سيرفير لور سوسيتي الوغ الساير هاث نتواليا كملن ديون ووال ذي قاسميت بدا بدات ثمسبانين هي وبدلنا راه في الراي نسان باسكو فهمن يبلي الاق تعاود تمغلي غادي الجزائريه بوزكا يوكن نفك اول اي وجدوز اي باش هذه الرصي ان ايتا توجدوز ان ايتا نلحق وكني غادي فانا كيما نسن يز دايرين سرا بلي ذي وذا كينا انا في ازكا باسكو ذنو ثني عند لا فيتور اليت بوليتيك ايكونوميك كولتورال ذي سمورتنا ذي زيتيديون بوساكير انا في ذي ليزادمينستراسيون وزكا وكن ان السلحون ثامور ثايا نيغاك ويير دي فرنا الساقير ثيكل تنظن الرند اوال يوسيول دي فكار قايد صلاح اضلير وكنا سنين نكوني نفهم ثمسال باسكو نفغا اين يفغا وكذوذ ننسى اذ الصح اكذوذ اكي قار نفغا ان ربشور راديكال افيك السيستم فوالا توفيق مثال تاكيا لي ستوديو مسا رزقي ما مرت تيك تي دون فونت خاصو مانا دا سيكي لو ديرني جور هذا سين كارو كيطلب باك فونت لا موبيليزاسيون تكمل لي ستوديو يقولرن لكن سنا ومثلا توفيق الدوره مقول عندي تقرا ولا كاين كي سواكش لا موبيليزاسيون بعد بوست سيكي دانا كي لي ستوديو Ils ont toujours joué un rôle déterminant dans l'histoire de l'Algérie, c'est-à-dire Khadman, il y a 15, c'est pas quelque chose de nouveau, ça fait partie de la lutte, de l'histoire, de la lutte des étudiants pour la démocratie, pour l'émancipation de la société algérienne. Donc, Aïnek Gedarontoura, ce n'est pas quelque chose de nouveau, donc c'est la continuité. Et la sortie Aïnek Tchadm, les étudiants de France, chaque mardi, c'est quelque chose de très, très bien parce qu'elle renoue la pression encore plus raf le régime. Et Verna, c'est un indice, elle dit qu'il y a les étudiants qui seront des futurs cadres de Ouidare Jérin Temurt Kadesawan.
دونك بالعكس عن اون سيرتان كونسيونس بوليتيك سا فودير سون يكشمتنا ما كان دير دو فيل غاف تمورت افكتيفمون اي دونك مالك لا كملن لا بريسيون اغينيا سي تو تري بيان لا شو تونا كاين لا شي تمنيا بروبابلمون يقدك من السيدي انا باسكو انك كاين يحو يحو غارت تسواح بالك ساعه شي طوح يق يق لي زالجيريا يلقى نخدم une forte pression actuelle beaucoup plus de pression sur le régime probablement je sais pas probablement même les secteurs الخدمة ايضا سميت لا سونتي لي سيكتور ايضا اون جينيرال الا قد تكشمن ديغنا الا قد لا موبيليزاسيون الا قد تحبس وي باسكو سي يكون باغ اكزومبل تحبس شويه غنا غاتغيش ترى شي طوحه تغيش طوحه غارد فير سيسرا بتي بو ديفيسيل ابري لو ريجيم trouvera beaucoup plus de facilité pour la casser. Il faut qu'on fasse beaucoup plus de pression sur le régime pour qu'on puisse... Sinon, en l'occurrence, en Égypte, en Timoran, il y a une révolution, mais il y a une contre-révolution. Il y a une contre-révolution, et la contre-révolution, c'est le retour en arrière de décennies, des décennies. نكون نرجو هذا دقيقه وضعت ضوضت دوتر فيديو لي ستوديو سيكي ديال ثمان عبد الله ما على باليش اذا لا بريس واجده كلك تيتر دو لا بريس انا حسيت نوالي ايدي فانتاس بحال تاكي وانا طون دو حقت لي فيديو اللي ظن لي ستوديو انا حد نوليو كلك كيك زوال انت غامسي دي فانتاس بحال مول الجزائر وقيد الخبر الخبر يقول انا لقد حان وقت الحساب وقيا من بعد الديسكور اللي يخدم القايد صالح الخبر لقد حان وقت الحساب نروح ليبرتي ليبرتي دونك مسلايد غاف قايد صلاح سيكسبريم دو نوفو سور لا سيتياسيون بوليتيك اغيان كو لا بريزيدونسيال ولا شي تيفارون حاشا تيفرانين ولكن ضغميش الخبر ايغوران دي توراقتي ثمن زوت نادي ديوغالين بلا شك غير الديسكور قايد قايد صلاح لو طون Il est que l'élection d'un président est une priorité. Vous voyez, des joueurs pour mettre le temps d'Algérie du Rallye Narim Slein, Ngaït Salah, Idlina, Idif Kanim Slein, et que ce soit Mazel et Tofli Ferani, dès le moment de dire, avec Yudet Zéry, Mazel et Soutour, c'est la transition. Vous voyez, il y a quelques caricatures. La vache. فوالا هذيك بيريود بيريود دو ستريس وكاين هذا الديناميت يوران غوميس ليبرتي اكيد ولا ما كاين زوال يعني تغامسا قبل ما دو غارين فكاونا واحد نوايل ديسكون قايد صلاح يضلع عبد الله يدي المسلمين غا في لي زيليكسيون يطف لي زيليكسيون ينبلي تيفارون حاشا تيفراني ان اجراء انتخابات رئاسيه في اقرب وقت ممكن في احسن شروط الشفافيه والمصداقيه يمثل عنصرا اساسيا تستوجبه الديمقراطيه الحقيقيه التي لا يؤمن بها مع الاسف الشديد بعض اتباع المغالات السياسيه والايديولوجيه الذين يعتبرون ان الانتخابات هي خيار وليس ضروره وذلك هو قيمه التناقض الفكري والسياسي في اي ديمقراطيه دون انتخابات حرة ونزيهة إلا إذا كانت ديمقراطية تعني الانغماس في مستنقع التعيين من معالم السير التي يحرص الجيش الوطني الشعبي على اتباعها هو التمسك الشديد بالمخارج القانونية والدستورية لحل الأزمة التي تمر بها الجزائر وتلك المبادئ الثابتة لا سبيل أبدا إلى التخلي عنها ولا نمل اطلاقا من ترديدها واعاده ترديدها بكل ثقه وعزم وهي المبادئ النبيله والصائبه التي اعلم يقينا ان الاغلبيه الغالبه من الشعب الجزائري تتبناها ولقد اكدنا اكثر من مره ان مفاتيح هذه الازمه موجوده لم تتوفر فيهم شميل الاثار اي التخلي أي التخلي عن كافة ضروب أنانية شخصية والحزبية وغيرها من الأنانيات الأخرى وذلك من خلال تغليب مصلحة الجزائر على أي مصلحة أخرى والأكيد أن أهم مفاتيح ذلك يتلخص تحديدا في انتهاج الحوار بين جميع الأطراف
الجاده. جيت صلاح هذ لينات وكذا الديسكوري ديف كادي بشار يتوا في ناس مدينه في دار كيزين تفرانين ثمن دوس الديالوج اتوفيق يثيكلت نيضا قايد صلاح يطف دي تمثلتا كيون تفرانين لي زيليكسيون هنا بلي ياق اند اليورا الى قد هي نوفو بريزيدون ريبوبليك دون لي بريف ديليا الى كان فوتي فلاس يتفارون حاشا وكينا بلي كسما ديال بريزيدون ريبوبليك ضاش يساعدك مرا الصلاحياتي وكاد يعاود تمواليه دي تموت ان شونتي سيال اوفير هنا بلي لا كونستيتيسيون طف كوين لا كونستيتيسيون هنا اون زمان فغ فرانت من داوت هنا بلي دي تكارا لو ديالوغ دي قيمة تساروت نفارون شداقي لا شو لا ليكتوريست تخمض يقيد صح يقيد صالح Il y a qui n'a pas changé d'un iota depuis les premiers discours. Il s'est dit qu'il faut l'arrivée de Tim Svani, de Tim Zoura, il y a des gens qui ont été mis indirectement à Sagir, il y a des gens qui ont été mis en وي بغينا راه المصلحه ان تمرتنا غساقي ونديكرن كونتر لا لا سكو لارمي اكتويلمون يفو لو دير لو كوموندومون ميليتير فو امبوزي مالغري لا فولونتي بوبولار كي سمانيفيست تو لي ماردي لي فاندرودي اي لي ديمونش دون لا دياسبورا اي سميسن وحملنا راه سامورت اكش من دي تمثال ويبغينا لا ادلاوي المصلحه لتمورث النار صافي دير من تفض كان نسهم ويجي اكس اكوزي اكس صافي دير المغرر بهم اونكور المغرر به ما جيتش فغن ميم الجماعه غسقرن يلاق سامورت هي اتبدل افوس ادكس ذي الحكم من العسكري ذي 62 غير الساقين وسيدنا الحكم من الشعب دي سفغن على الساقي ذي مات نيس ني 20 مليون يديرين دي سفغن ذي الجماعة ويقوف غينا على المصلحة على تمور ثنا ذي يبرت تنقلت تسناثة دي سوالة دي زيليكسيون لي زيليكسيون هي نسول داغورس 18 يفريل يعاون ثتي باش هذا نتسا الى سوتوني بوتفليقه يكرد وكدو الجزائري غينا ياس خاطي روبورتي تيت دون لو كادر دو لا de la constitution et le 4 juillet au fin de belli agdou de zairi hein ça men daout et fi six sawala sagir violine chhal d'avrid وتستخدم نتكان ام ما كاين شي نان اي 8 ران القانون ذي الكانون وي اسبادي لي ثواثي شي فونا توفيق يعني زعما الدو تاعي قلت صلاح سي مادي سمح لك معك واش تمام يعني ما اسم لوسك لاي تي فيرون 2008 تي زوار سمين لا بيست ني خدم نتكان ما يفغون تاع الدين في ورق الانسان الساقي غيساول غير 8 دوتي يسكي دي لا فيولاسيون ان سي 2008 يسكي دي 2013 دي دو ميم نورال كان شويه ديال فير في احمد ستوق ثوال فان شتاقي دي 2013 ارمي 2019 يا اي فاكونس دو بوفوار البريزيدون دو لا ريبوبليك اي نو بوفي ميم با فير ان ديسكور لور دي فيت ناسيونال بور parler à son peuple, c'était une violation de la Constitution. Le fait que le président ancien, le président déchu, via Gaït Salah, et Ethixen, Ratari n'a pas respecté aussi son droit de réserve, normalement, il ne devrait pas appeler, lui, à l'application de l'article 102. Ça, c'est une violation de la Constitution. Ça veut dire que c'est à l'application des solutions légales. Il n'y a aucun Algérien aujourd'hui qui est contre les solutions légales. Mais ce n'est pas pour les mêmes objectifs. C'est pour reproduire le même système qui était là, en appliquant la même Constitution qui a été mise en place pour servir le seul président déchu, ou démissionnaire, appelez-le comme on veut, ça veut dire que c'était le plus important que le président Yagi Gilenaka, qui était illégitime, et qui était illégitime, il a appliqué, il a fait cette constitution, il l'a taillé à sa manière, pour le servir et pour s'y installer définitivement avec tous les pouvoirs qu'il s'est conféré. Alors, à Sayir, la constitution Yagi, déjà, ou sous le maran, il se mourte là. Est-ce que nous avons la constitution et dit qu'il y a des gens qui ont fait
les filles. Est-ce qu'on va rentrer dans l'illégalité? Ce n'est pas vrai dans les expériences, dans tous les mouvements andar, desquels ou gdouz, il y a un recours toujours à des, ce qu'on appelle des petites constitutions, ça veut dire avec des articles dans lesquels on définit les critères la transition. Ça veut dire une chimère de la légalité. Et d'un côté, il dit il faut qu'on fasse, on y aille rapidement aux élections présidentielles. Il va annoncer rapidement aux élections présidentielles. Les délais sont clairs dans la Constitution. Et de l'autre côté, il te dit, même ces délais, ils sont très courts, parce qu'il dit, d'un côté, la Constitution est dans des délais respectables, c'est-à-dire dans des délais pour nous permettre de les préparer. Mais c'est alors, délit ou agir, ils se mettent face au gosse à Amani. Mais le problème est tout faire ça. Oui, c'est une contradiction, des ambiguïtés. Il y a des serres qui se font lire où il y a qui mettent de gouin des cas. Parce que. Et ça, c'est le discours qui est là tout faire. Ok, c'est ça. Et ça, c'est le gouin de la case. Il y a des serres qui sont dans la continuité de ces ouvriers qui sont il est dans la continuité de son positionnement initial. Ça veut dire à Sagir. الحكم العسكري وفي دي مانيس يسوح حرس ويطف ذقوين وليزميرنا أثي تفاعر ما تقرى أي سوى لليغاليتي دلا كونستيتوشن أكتوال مي لا كونستيتوشن أكتوال توتا وين يضرون تفغيوين بوكذوذ يا الجماعة أسيقار نكوني ونخدم رئيس on se rendra à les élections, il nous faut un changement radical, il nous faut une transition. Et Bachir a inséré cette douleur, le canon, où ça, mais il martèle. On a guéri. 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 C'est-à-dire que les joueurs sont dans la souveraineté populaire dans le cadre de l'application de l'article 7 et 8, même si c'est la Constitution qui n'est pas reconnue et n'est pas reconnue par le peuple aujourd'hui, et dans l'article 7 et 8, c'est rien la souveraineté ou la prise de la souveraineté au peuple. C'est à lui de choisir son destin, c'est à lui de choisir un ami, Aïroh, avait à dire. ذي لا كاتاستروفا كي قلنا كذي 62 غرسا ار سوات النظام اي فا فوالا اي جرزن اي رن ثمورثنا ثمورث نتكزوث ثمورث القانون ثمورث اي اسمحن اي الجزائري هذه لي ذي لا ذي لا عنايه نتمورثي سوا ذي سوا احترم ما الا نوغال نكمل ما كي قار صافي دير نوغال ارثي تخل الانسان C'est la régénération du système. Alors, quel est le déchiffrer sur quelle régénération du système qui on va se retrouver dans la même pratique. هذا نخدم البارالال فين يضران ذي مسار أثقل القدم وغرسة الثقيرة يشود شوية ولكن أدنفك أمذية يويذي سوالن العسكر على جنت ميليتار تشمن إمان سن ذي الحكم نتسرفيث نتمورثنا تنمير التوفيق دي سمسيت تكا يارسكي ماما لكن دينا توفيق دونك الديسكور ذا قديم شو شك مارتي تكا ميم سي شحال قد يهضر لي هضرود اللي مانتيني زيليكسيون اللي مانتيني لا كونستيتيسيون لا بلو ديالوغ اللي كان بعد في ليغويزم بارتيزانال شو عندها سلسله الديسكور كما سي يارسكي ماما مارتي دي شو اس بوسيكي شو كنت جنت دي شو دالا اسكان على انستيتيسيون ميليتير اتطوف يعني دي لا كونستيتيسيون تزرب لك لا كريزي بوليتيك تزرب لك كدو ديال اس كفردان السكي لي ستوديو الجماعات 18 دي الدون بلا شك تفون ماذا قلنا نخ ماشي بتيت ليكتور اما سما مارت دي شو اسبد ني في سيكيا في جيت صلاح لا في لي ميليتير سو مثلا il a qu'avait de vous je veux juste une petite précision enfin à mon avis quand on parle pas de l'institution militaire en tant qu'institution parce que l'institution militaire c'est comme toutes les autres institutions de mieux que mais c'est de faire ce mort et tout ce qui sont suivi mais كل ده شقيش غير وين يسمو تنا سي الكوموندمون ميليتير سافو دير سي ليتا ماجور سافو دير ودي لان سفلى الحكومه لانستيتيوشن غينير كي ديتيان لا كي ديتيان لو بوفوار دوبي 62 دونك جو بونس سي با لي الجيريان كونت اون بارل با دو لانستيتيوشن ميليتير اون تونك انستيتيوشن اغلاقن
اتيليا اما كنت ساعه تاكل ثمران يظن العسكري وكانت تدافع في ثمورت مي اون بار بوكو بلوس دو كوموندمون ميليتير سادير سي كيلك جينيرو الا ذي السومي اك حكمن اك خدمن ان سنيهوان اك غادان دغنا لانستيتيوشن غيني زون تيليزي لانستيتيوشن غيني ميليتير الورغي سافي تستخدم ني ان سنيهوان ثورا جوست بور الناس تفهم اون شوز بور نو با فير الناس ذا مالغام اونتر ان انستيتيوشن كي نورمال كوم توت لي زوتر انستيتيوشن اون كوموندمون ميليتير دونك ذا دوغا لا الناس لي زيليكسيون غينيا مانتيان لي زيليكسيون مي يا لو ني كيقر il faut organiser les élections présidentielles dans les brefs mais c'est يعني تيبغاو هي تاكور وي مي باسكو بور كلا ريزون باسكو الا كنزر بلي كون الجيري Depuis le 22, il y avait un mouvement social. Donc après, le mouvement Guinée, Gwid, Arhim, Bouteflika. Mais on doit savoir une chose. On doit faire la différence hier. Le président de la République en tant que président et le système. Rassirah Bouteflika, le système Niam Bouteflika, il est toujours le même. C'est l'administration qui trafique les élections est toujours la même. Les armées, les services de sécurité qui manipulent aussi les élections dans, sont toujours les mêmes. C'est-à-dire le système en général, le système de Bouteflika et le Natura. Donc nous, nous avons. Je vais fonder les élections, tout simplement parce que toute élection arrête de faire un Natura. L'opposition n'a aucune chance de les remporter. Donc elle est du même système. Parce que c'est les arranges. Parce que c'est le système de Bouteflika qui, jusqu'à maintenant, c'est les mêmes Wali, parce que Bouteflika, c'est un président. Mais il a un système. Voilà. Donc c'est le système, il ne connaît que la personne. Les mêmes Wali, les mêmes chefs. Les mêmes Wali, les mêmes chefs d'Aïra, les mêmes administrations, les mêmes services de sécurité et tout ça. Et donc, les mêmes pratiques, l'aide physique. Déjà, les Algériens, depuis Chalet et tout, depuis plus de 2 mois à Guinée, 4 mois, il a quand même Bedoui, Ben Salah. Et pourquoi il maintient Bedoui? C'est pour ça. Parce qu'il connaît des premiers ministres de l'opposition, par exemple, un gouvernement de l'opposition de compétences. C'est-à-dire c'est tout un système qu'ils vont démanteler dans le Wayad. Donc, ils ont démantelé le système à Guinée. Il y a un nouveau système. Il y a les élections libres, honnêtes, valables. Donc, ça y est. Ils n'auront aucune chance de passer, de gagner. Donc, nous, actuellement, il y a un système qui les arrange et le maintient. Donc, ils appellent aux élections le plus vite possible parce que les arrange. C'est-à-dire, avec si on va aux élections dans un mois, on a deux mois, on a trois mois, on a six mois avec Bedoui et la clique du Maroc, il l'a dans des différentes institutions de oui. Après, quand on s'y parle, quand on vote, soyez un candidat du régime, mais c'est bon, c'est les Algériens qui vont te mettre dans un fait accompli. Donc, c'est pour ça qu'ils insistent à les élections. يقولين يعني أن ثمن دوت جينا كنكونيا ونا على را توجد نقار il faut respecter la constitution. ما ديني respecter la constitution. Je rigole. C'est déjà la part de droit d'hiver. Sur quel droit d'hiver? C'est un commandement militaire. Vice ministre de la défense. La constitution ne lui donne pas la permission de parler. Quand il s'arrête, qu'est-ce que nous sert-il? Puisqu'il s'arrête deux postes. Non, il s'arrête, qu'est-ce que tu sert-il? Ministre de non, tout simplement. Normalement, tu auras Ben Salah qui doit parler. Justement, il reste que tu aies un jour Zambli, qu'est-ce que c'est que le pouvoir L'Ascar, chaque mardi, à Non, mais c'est-à-dire, voilà, donc tu auras le régime algérien, il faut dire qu'il se cache derrière un président, derrière une institution. Voilà, tu auras, c'est bon, c'est clair et net. Normalement, il a dit Gaïd Salah, il a dit soit Ben Salah, نغ بدوي وكيني سوس من كوكمن وكي صايي كوكمن كومبليتمون ذنسا كي تهضر سور كال دروا تهضر كتيني توي توي كوموندمون ان ايتا ماجور مينيستر دو لا ديفونس مينيستر دو لا ديفونس سيت ان مينيستر سيت ان بوست ام لي مينيستر نظام ام لي مينيستر نظام كوناس دو كوفيرنمون اي نا با لا سوبريماسي دو سور اكس او كراك مي Dans notre pays. Est-ce que c'est la question? Donc, ma dit, la Constitution,
Je ne sais pas qu'il y a. Ça n'a aucun sens, ça, le respect de la Constitution, plus de ça. Je me suis dit que l'Église, que il a dépassé. Il maintient un dialogue, l'opposition, quand il y a un dialogue, on va dialoguer avec qui, on va faire un dialogue avec qui. Actuellement, il y a un rapport, il y a un conflit, il y a un rapport, il y a l'institution, le commandement militaire, entouré entouré que le système, les alliés Maroc, les anciens bouteflikistes, il y a entouré Inès, à cause de la société civile. Et voilà. Donc la société civile, elle veut un changement radical. Pour construire l'Algérie de demain. L'Algérie démocratique est basée sur les lois, et prospère et tout ça. Au Guinée, ce n'est pas l'Algérie de demain qui les intéresse. Ce n'est pas l'avenir de mon avenir, ni l'avenir de mes enfants, ni l'avenir de Toufik. C'est les intérêts personnels. Donc il y a tout actuellement ces deux pôles, c'est-à-dire c'est un des intérêts opposés. Mais qui, mais qui lutte. La SPM, ils ont sacrifié quelques personnes. Ils ont sacrifié quelques personnes, mais les autres, l'armée, en tant qu'institution, enfin, c'est pas que l'armée en tant qu'institution, le commandement militaire, et les généraux, derrière Bouteflika, les responsables des régions militaires, par exemple, et puis il y en a des grands responsables militaires qui ne sont pas médiatisés. Les alliés du Maroc, ils sont derrière Bouteflika, donc derrière Gaït Salah, et tout ça. Kouitchen et tout ça, mais il ne faut pas dire il faut pas vraiment d'une façon que fixation sur les emprisonnements guinéens et pour que Voilà, c'est parti pour un dialogue global. Même là, tu utilises le terme global. Tu vois, le dialogue qui fait des séouels, les élections, des mièces de la scène politique, des mièces de dossier de filière. Nous avons que tu as 4 wagons, quand même, quelques jours, quand même, 4 wagons, ou là, je t'ai dit, le Kayin. عفني شو ترى وقدوي إن تسيك وارسقي هو إنك يوكلنا يعني رجعي للسيستم أنت فكر السيستم نير هذا نخلق فات دن بتفلق يروح مازن نخلق خود ماون النظام وكيف كملن لا كونتينيتي دون لا كونتينيتي Et sûr, hein. Mais qui n'ont pas de toute façon, il n'y a aucun dialogue qui se veut dire souffrir ses fêtes dans des conditions ou dans un environnement exécrable avec les mêmes têtes de l'ancien système qui était là tout au long de tout le monde qui a la dégaine Bouteflika à 20 ans. C'est pratiquement une génération. J'ai écrit un post sur Facebook, les réseaux sociaux, où je disais attention à la cessation de l'Algérie. Ça veut dire que ils sont en train d'utiliser des cartes. Ça veut dire c'est un dialogue de sourds qu'ils ont avec le peuple. Parce que chaque semaine, ce peuple, il se manifeste, il porte un message politique dans lequel il dit il faut un changement radical. Mais par contre, les militaires, parce que qui étaient là, derrière le rideau, depuis 1962, ils lui répondaient essentiellement par des élections, le maintien des élections présidentielles, et qu'ils ont vu que ce n'était pas possible de les maintenir, ça pouvait y aller vers une explosion générale. Ou quand l'explosion générale qui va travailler aux intérêts, ça fait chaleur. La transition, c'était un risque. Il y a pas mal de paramètres à prendre en considération dans la définition du risque d'une explosion pour eux. Parce que l'explosion en tant que telle,
éventuellement celle à un certain niveau, elle les servirait si c'était juste sur l'environnement local. Donc il faut prendre en considération qu'il y a de la géopolitique internationale, il y a des pressions internationales pour maintenir une certaine stabilité en Afrique du Nord. C'est un autre volet. Mais par contre, actuellement, dans ces conditions, la junte militaire ou le commandement militaire, on ne parle pas de l'institution militaire algérienne, parce que ça, c'est acté que tous les Algériens aiment, ils soutiennent leur armée, mais celle avec les fonctions qui lui sont imparties dans la Constitution et qui sont claires, la sécurité nationale. Mais par contre, dans ces conditions actuelles, ils poussent leurs cartes, les différentes cartes, dans le même environnement, parce qu'il n'y a rien. C'est comme un sable mouvant. Ça veut dire un sable mouvant. Où il sort des sujets ou des discussions lesquels ils maîtrisent bien parce qu'ils l'ont, ils ont les moyens et le temps et la pratique du pouvoir et qui maîtrise les contours et qu'ils t'envoient sur cette porte brouillée et puis elles disparaissent. Quel dialogue avec qui va le mener? Est-ce que c'est les mêmes bedouins qui a trafiqué plus de 6 millions de signatures? Est-ce que ces bedouins qui a trafiqué toutes les élections depuis son arrivée au ministère de l'Intérieur? Est-ce que c'est Ben Salah qui était là dans le système depuis les années 90, qui a participé au coup d'État contre la démocratie et la volonté populaire de 92? Est-ce que c'est Gaïd Salah qui a soutenu Bouteflika, qui a permis de délapider les données publiques et il fait partie de la SA Bataille, que cela soit des ans à la HEFS? Est-ce que la justice à dire et fun un téléphone qui était hier sous aller de Tsokwarda de la Hkara? Attends, Machi Zayin, Akinin ou Othnoualara, alors que même des, au sein de leur gouvernement, il y avait des ministres qui ont publiquement parlé de la corruption. Je prends exemple de l'ancien ministre de l'économie qui est Moussa Farmer, il dit Nen, en plein public, qu'il y a de la corruption. La justice à ce moment-là, elle n'a pas bougé. Parce que vous dites que vous avez dit que vous avez dit que parce que vous avez dit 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 une vraie transition a des guines de Zeruzka, il a avant tout la transparence. Gawel déjà a des rois ou des jamdakis. Il l'un des Askar et on sait les compétences et il dit Navrid et il veut dire une transition civile en dehors de toute intervention militaire. Alors, quand on a dit que le militaire, je me dis que le Mas Jamal Balloul, le député de la FFS, Mas Jamal Balloul, le Zoul Soubah Al-Khair. تنميرته مس جمال بالول وتواطس للوقتيك يتزورا اللي قايد صلاح يفكدن ديسكورا ثور جيناك وطاسي جيريين يتيكل تنظن يطف ذي فرانين باللي كذا بريدة وحيد يوكن النوحة غارو الجيروز كتشطيط يطف ذي ثمن داوث يطف ذي الديالوغ ناسيونال جلوبال ذا شو رأيك تورس تخمض اللي قايد صلاح مازال يخرف ثق جيرت مازال يسعو الزيق ذي الوقت ذي جيتوان تدون كشم أربعة وقولون قميت بذا تقري ولايقيا ثبه حانت مس جمال بالول ميلينغ ديسكور كي صلاح مازال شغل نودان مازال يتنظم بيت على الانسان اجدود يا الجماعي سبورت كثر يا الجماعي قال لا لا في لاسوي دارو نوزافو نحكم نودني وليو تنوز في الجهه اللي قال نكوني اوني لا كومباني موفمون في الجهه نغميل نزرع ان وانا كومباني الموفمون اون امبوزون لاسوي دارو تنسان اون امبوزون ليليكسيون بريزيدونسيال en imposant une alternance islamique et une transition autoritaire. Tu vois, comment ça se clarifie
c'est-à-dire l'extrême et la transition. Mais réellement, on est dans la transition, mais la transition est une transition autoritaire. Ils veulent imposer à leur manière une transition. Ils veulent, mais une transition démocratique consensuelle, une alternance clanique, c'est-à-dire un clan chasse un autre clan, il y a du Seigneur, Donc, on ne veut pas qu'un clan chasse un clan. Le peuple algérien est fort. Il peut chasser tous les clans qui ont fait bien la souveraineté. Il fait bien la souveraineté. Donc, nous avons dit qu'on a dit qu'on a dit non à une transition autoritaire, non à une transition clanique, pour une transition démocratique réelle. Il a attiré réellement une volonté de la part du pouvoir réel à celui-là, l'échappe. Il a nous devons qui est représenté par Boutibeka et son système politique. Et celui-là, il a Chad, il a l'Askar, il connaît l'Askar, l'Askar, il a l'Askar Boudou, parce que le Chad, la souveraineté appartient au peuple, l'armée est une armée du peuple, donc il doit répondre aux aspirations du peuple. Il a pas le gouvernement qui doit une question sur ce qu'il dit, sinon il a la confrontation vers l'armée de Chad, il connaît l'idée. أمس جمال أمس جمال أش أشخصين يخاف من ديرين أشغل تفني فرنين ذي الوقت ذي ال party politics كان تكتي وينسون ال personality politics كان دي تكتي وينسون لا society في لك يجنش معنو ما نجد فكرة تكتين سفر ترانزيشن لا معنى ذي الحالة قيّة ل command militaire يطف ذي فرنين ترى ماذا قلت كمل ثار ننتجي ذا شو دي خفيس أمس جمال بالو سنديت سرنين بارسكو وإذا كنت فنحكم صصح بدمور الجير العسكر سيدي وستيرة سأقول بغينا رضي روح لأودابور بغينا رضي روح للسيستان بغانا نشانزمون بلد قود ما وين بغانا تبدل مكرك قود ما وين الحسب قود ما وين بغانا تبدل قود ما وين يوطنا نصوبين سيستمون للسيستان أي دو دي قارب لبنين بغادي بكل السيستان بارسكو السجينة السجينة شارك ميني يقول لك يقول لك سمكة الحبس ما قال لك حبس سمكة من الشارع ويدمي دي السفرة ويقول لك هنا سي لو برودوي دي سيستيم سي لو برودوي دي سيستيم بوليتيك ديفايون سي ان برودوي دي سيستيم بوليتيك كورومبي دونك السجينة او ليو الحاكم كان دي كورومبي الى كان حاكم هو ما يقول لك السيستيم بوليتيك كي لي زا كريي كي لي زا فابريكي دونك سي بوسيبل القرن دي لا سوليسيون شنو ما كان حاسب انا حاسب ولد اليوكرين انا حاسب ولد كيتشان انا حاسب ولد كيتشان الجايات دولا الجايري اللي زوري بريمي مي لا كان شونجي لو سيستيم كي لي زابرودوي سينو انا حاسب ولد ما ولدت زكا اردوغان اللي بغي يرفع لي غير اختار ديك لاكينا سي بور سا الا كان دائما بلي اوزوردي ما راه نهضر هاتو الدين راه الدين اون يقول الحكم للمنظومه يمكن قارد المنظومه اللي فاتت شي دايره في السلول المفسدين لكن وكانت سنوات تطبق دي الجنة تشوفها المفسدين اللغمي دونك إلا تتغيم العقل تصوير العقل إلا أن شونجمون راديكال دي سو سيستيم إلا تجي الجير فاجد إلا نعدي 57 سنة لا ديكتاتور 57 سنة لا ريبريسيون 57 سنة لا ديلابيداسيون دي ريشيس التمور 57 سنة لا فروض إلا كنعدي ونوا بل ضروات ورمز كاع نبكر لي شونج إلا كنعدي أي ني با تفجر ني با تندر نبنيو الجاير الجاير إي جايرين الآن بنيو أج كان يوراونا دونك سي بور سا أزافو على تاتي جيليتيسيون ميليتير دوا إلا كتسمح et au lieu d'être géré, on s'est déchiré à quoi dire. La transition, au contraire, la transition, c'est une transition démocratique qui va garantir, y compris l'armée, à qui a accès le charlie, mais c'est un système à constitution, ou dit que c'est un bon arrêt. Justement, mais j'ai mal balou. Justement, tu as dit que c'est un bon arrêt. Justement, le gars, il y a un mot à la transition, c'était un risque à faire les années 90, il fait la guerre, il te fait la guerre, ou il n'est pas le même, il n'est pas le même, il n'est pas le même, il n'est pas le كلس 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 ذاكين تفرانين كان إذا فريد وحيد إنك يقول لا ترانزيسيون أون فايالي لو روتور على لي زاني 90
وعلاش لي ريتور على لي زاني 90 لي زاني 90 الشمال كيهدود دون كونفرونتاسيون بالعسكر تورا ولاش لا كونفرونتاسيون كونترا تورا تما لا كومبليمونتاريتي علاش العسكر كيقارن كوني اوني كونتر لا كوربسيون اوني كونتر لو سيستيم كورومبي اوني كونتر لا ريبريسيون اوني كونتر سو كي اون فرودي اوني كونتر دون اي دو دي دي كا دونك يا اون كومبليمونتاريتي كونتر لي ريفونديكاسيون دو بوبل الجيريان et ce que normalement doit accompagner l'armée. Par contre, en 90, ils ont arrêté un processus démocratique, ils ont arrêté une élection, parce que je mets un lieu en confrontation de l'acteur, c'est ce qui a engendré la violence, ni les années 90, ni les événements, et au contraire, faut dire, l'armée, c'est une armée patriotique, c'est une armée issue du peuple, c'est une armée populaire, et nous, d'un autre côté, c'est un peuple souverain, surtout اللي يبنوا الجزائر اللي يبنوا البيوت اللي يبنوا هذا المسيح هو اللي يبنوا لا بون غوفرنونس دونك نورمالمون يا اون كومبليمونتاريتي تي كي كومبليمونتاريتي اونتر اي سيتور لو جدود وين ديك لا كلاحني على سا كومباني اجدود سا كشير اكوادات ما يقدر لا ترانزيسيون اوني دون لا ترانزيسيون باش تصير تاكينا مكيرك نسميه تاك حتى دون لا ترانزيسيون مي سي كي transition qu'ils veulent imposer à leur manière. C'est une transition autoritaire. Du coup, ils gardent notre transition autoritaire. C'est une transition chronique. Et puis, ça apparaît. Et j'ai une fois, tu vois, une brique, un tronc qui a chassé à notre qui n'a été chassé. Du coup, ils gardent notre transition autoritaire, notre transition chronique pour une transition populaire, une transition démocratique, consensuelle, négociée. Elle est sur quoi? Une gérer et l'armée, une deuxième ça, une institution. إلا فاتو عموسى الدشيرة تقول لا ترانزيسيون سا الدشيرة نبدو لي سيكوينت لا يدود لا ليدونتيفيسيون في لا ترانزيسيون الدوي على الخير في الموت الدوي اللوفا الدوي الجيرو سكا الجيرو نوتو نوت لي باتي دروا سختي نوان قالوا سكي فوندي لي ستوديون هماس جمال بالو اللي تيكلت نظن خاصو معاه ذاك هذا قالوا الباك الساكيه في التصورات دي بونس لينا كاع ديال الجزائر ثمانات فوند كوم لي ستوديون اولي كي غاف لي ستوديون ايغورارن الى قاعد يدينيو الدوره مقرحه عندي غير ولا كي ثبحت في كان سيفوز النظن يعني نوني الى قاعد يديني نوني اذ خلاف اوزكا اولي كي غاف لي ستوديون هماس جمال بالو ليزيتيديون الاثنين تفات من تمرت الاثنين اذا سير من تمرت اطاسي احترم تاس داويت من الجزائر اطاسي احترم يجي ان البلاد من تمرت من الجزائر مي ايزون مونتري ايزون دوني اون لوسون دونجاجمون دو باتريوتيزم دو ميليتانتيزم ليزيتيديون لا كيزيا بيسكيني ميرتيكل تابريد تاس داويت من تدي الدين تدي الدين النقد البدء تشكلايا تابريد تاس مركز من فم قران ثلاثه اوغست 17 بيت فان ليزيتيديون مازالتهم سون ديتيرميني مالغري لا بيريود باش اللي تسداويين في ماد بليز اكزامات ماد بليز اكونونس لي ماستر ديال التسداويين مازالوا خدامين راه ديك اكزامات ساكريتي لان لا تيبا دي جيتسن بور اكومباني لي موفمون باش نرتج من كومبرانت وجني لي امنو كلوي اذا كان الجاير كلوي اذا راه غير نتمنى كلوي راه يديروا الجاير سكا دونك هو جات اونتران دو مونتري لا فوا او بيبل الجيري راه نتبع دونك لي جيتيديون مازالي في الموبيليتي ديتيرميني La révolution du peuple atteint de couvrir les salles, où ça a été cher à la Guadeloupe, pour le pouvoir réel. حبس تصعود زغنوان حبس استغنى زغنوان يجب ان يكون عايز فاض بمانيا اورجانيزي باسيتي ديتيرميني اسئله باش نستلم ضد شي يبغى تاكيد الحق يبغى الجير اليمنى الجير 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 تخدو وساعات كشرت اكوادم باش الكونترا وكونترا ندار تيلي دوكلي غير العسكر غير وجدود غير الحرين في مور تاكينا سي اون فورس ديال الجزائر ديال رنوي تمور ديال القوى ديال رنوي تمور سي اون غارونتي ديك الجزائر مسكا تي الجزائر قوى الجزائر كيما انرجي ديال باتر لا ميديتراني ديال افريك دي نور من شفري من ديال لوكوموتيف وساعه تشري لي يقول لك سلمير ثمسه وادري ان يكون لا ترونزيسيون دو بوغا جامي كونستيتي ان دونجي لا ترونزيسيون كونترا سي لو ساديو من شاف الي سي لو ساديو يوطني البنو الجزائر توجد الجزائر زرفانكم دار دونك يوطني ديليو بالدب السيستم انا الامر واحد قال 57 سنه
57 سنة نبقي ثلاث 57 سنة لا ريباريسيون لا كوريبسيون إوا كنا معدين الجزائر قجدة الجزائر أوسيرم الجزائر اللي هنا الجزائر الجزائرين كنتو سلام. مس جمال بالول ديبيتي سكوفا لو اف اف اس تنميرتي كثر من قرحات 30 سيريد سي الجزائر ما صارش كيما مرت لا ترانزيسيون لو بوبل يبغات الشعب يبغات يبغات يروحوا يتنحوا كاع ايوا كان في الجزائر وزد كي كنت لانه موث مثلنا ثورا البلاد في راه كاين لي رابور دو فورس كي خاصو ما لي غادي لي رابور دو فورس سورتو فافور دو بوبل سيكي باسكو سا لا بريسيون كوتيديانمون ما ميض لي لوين تي في لي جونس لوين تي في خمني في دير الزات الزات يعني لوين تي في دي سوا دي تيزي بو سيكي كومام لو كوموند ميليتير مازال il résiste il résiste خاطر قال لك دوز على زانتيرا بيرسونيل نسينا وي وي افكتيمون في لي لي ريزيست سا دير سي جوسكا كون جوسكا كون يعني با جوسكا كون سا جو سي با سا دير يا سي كيسيون دو دو تون سا سان بروسيسوس كي فا بروندر كالك موا نا كي فا بروندر جو سي با كومبيان دونك ابري سي مدق لا سوسيتي الجيريان تكمي دي لا موبيليزاسيون و تك سي لا اكزيرسي بوكو بلوس دو بريسيون سور لو كوموندمون ميليتير اي دي غنا لي صوره سورغانيزي ليليت بوليتيك الجيريان سوا ودي لي بارتي بوليتيك نا ودي لان ودا دي فرن دي موفمون غينيا صوره ند دورغانيزي لي مانس ند دو برودوير ان ديسكور ان تتخدم نفا يعني هادي هي بوكو دو بروبوزيسيون صوره ان كونسنسوس كو غيرا سي تو سا دونك باسكو يا موفمون بوبولار فو كيل سوا اذا غنا يا دي فو كيل اون ليت كي اكسبريم سي ريفونديكاسيون بوليتيك سا فيدير سي با لا لي بارتي بوليتيك لي بارتي بوليتيك لي بارتي بوليتيك اه سي بور لاستو يا اي بارتي الحراك يكون شعاري ما تسنينيش لي ديليغينيش مي وي مي ابري يا لا لا كوم انفا لا سوسيتي الجيريان سي سوسيتي ترافيرسي بار با مال ديولوجي دونك لي بارتي بوليتيك غيني انا فرقنا على حساب كل يوت مي تو كنا في لا ترانزيسيون وي تو كنا في لا ترانزيسيون سي فيكتيمون دو كنا في لا ترانزيسيون سا دير يا تلاف ني مره يا ان كونسنسوس que dans un conseil de transition avec un gouvernement des compétences en plus de ça un conseil un comité qui va organiser les élections présidentielles une instance oui voilà donc c'est comme ça mais le pouvoir en l'occurrence Gaïd Salah ne veut pas ça il veut aller directement à, y aller aux élections avec Bedoui avec le gouvernement le même système, de, voilà avec le même, avec le même système. Donc, à mon avis, la décomptation va se faire au bout du temps. Soit les Algériens, ils maintiennent leur mobilisation, leur pression. Et il faut innover aussi d'autres formes de pression. C'est-à-dire, je ne sais pas, mais il faut innover donc, pour qu'ils exercent plus de pression sur le régime. Si on arrive à exercer beaucoup plus de pression, ils mettent des concessions, ils mettent c'est un mouvement ardiaouine, la transition vers un régime, enfin, vers une certaine démocratie, ça veut dire l'apprentissage. Si, par exemple, dans le cas où il y a le Chab et Yoïs Khamis, d'ailleurs. Voilà, heureusement. Oui. Voilà, donc si il y a un fléchissement de la contestation, ça veut dire que le régime du Oural, il va t'imposer un président. Après, c'est le retour. Le retour et d'une façon, c'est-à-dire le retour. Et oui, mais le retour à la case départ, ça veut dire c'est une forte répression, un pouvoir beaucoup plus autoritaire, beaucoup plus, qui utilisera beaucoup plus la force, parce que c'est comme quelqu'un qui a été blessé, c'est-à-dire un animal blessé, dès qu'il il va faire, oui. Voilà, donc après, c'est-à-dire, il y a le temps. Je ne sais pas, avec les vacances, avec la chaleur. On l'espère. On l'espère. Mais à mon avis, il faut dire qu'il faut qu'il y ait d'autres secteurs, par exemple, les secteurs professionnels, chaque secteur professionnel est organisé. Un jour de manifestation, de marche, de mobilisation, de grève, je ne sais pas. Donc il y a des secteurs, par exemple, stratégiques. Il ne faut pas qu'ils fassent grève, mais il y a des secteurs qui peuvent toucher le pouvoir directement, ils peuvent faire grève. C'est-à-dire les médecins ne doivent pas faire grève, par exemple. Voilà. بروبليم تليفونيك
كمية ويكي جماعي وي وكده هناك دونك يا الناس لي سيكتور غيني الناس لي بروفيسيون غيني الا قد كشمن اي شاك بروفيسيون تورغانيزي مانيس وات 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 بارتيسيبي دي المومون اما كان لان ديجا قبل لي ميديسان ما كان لان ديجا لي ستوديو لي سيكتور دو ليدوكاسيون اي تو سا اي سا دون بوكو بلوس دو فورس لا موبيليزاسيون باسكو سي شاك جور il y a des marches au niveau d'Alger il y a des notes et ça va faire beaucoup plus de la pression et le vendredi si toutes les Algériens qui vont marcher je pense que ça va faire beaucoup plus de pression sur le régime j'appelle aussi probablement pour faire des sites par exemple dans des petits rassemblements dans des chaînes par exemple dans certains médias qui sont en train actuellement de faire de la propagande. J'ai vu, par exemple, le Sénégal donne des émissions, débats dans des chaînes comme le canal Algérie, enfin, la 3 et tout ça, c'est catastrophique. Parce que là, tu dois attaquer les médias, parce qu'il n'a pas été encore libéré le champ médiatique. Oui, non, mais c'est quand... Je me dis à un journaliste, Aïssia Moussi, quand il a un problème, il s'est téléphoné, je lui ai dit Aïssia, c'est pas le cas. عيسى سانا بروبليم تليفونيك يسن وث مثلنا انا واحد نولي لا فيديو عبد الله تاع لو ان تي في اضلي ود ولا ورا أخا زهرة أسلامة دوال ملي هو كيدير في الدين قلاني ضلي ان بتيغاسيون بالمواطنين زاد لو ان تي في ميم لي جورناليست لو ان تي في شكل عندي خدمنا راسون بالمون زاد لو ان تي في لا ريجيم دوكا لا ريجي زار تفندم داك عيسى موسينا خاطير يا ان بروبليم تيليفونيك ما كاش التوفيق الفو لي بيان شو ميدياتيك تولا باسكو انا دابا بلي شو اسمي سي بوسيكي يعني الشو ميدياتيك كومبليتومون يعني يتنس الدوي ضرا نيوت الجهه ونزرع شو راك كيا دونك ميم لو انتي فيتسفوند يعني شكل ندير Il y a une chose qu'il faudrait vraiment appuyer dessus, c'est que ça, il faut saluer ces initiatives. Hein. C'était pas évident de la part des journalistes de l'ENTV de sortir comme ça. Et d'ailleurs, Makin Skarnakin Strovelit, Ikhra, Akhli Zirit, Tashrihtis Zidit. لان كلا سوالن هذا يروح النظامية سوالن هذا يروح السيستمية راديكالمون ما كندي سوال الغول سو كذوذ مي مازال يثن اتسكين ذي لي بيلي لو سيستمية alors moi je les appelle à défaut au moins de retrait définitif des instances ou des piliers de ce système au moins faire une grève parce que اثني غير الحاله ثمرت نوت الحرام ايفان تسقو ما يجي نخدمن النظام ونفع تي واش ما تستكن دكدري من نتمورثنا الوغ سي اون بارتيسيباسيون انديريكتومون على لا ديلابيداسيون دي دوني بوبليك عند سا
Il a qu'un certain jumel. Ça me courant les journalistes de l'NTV parce que ils risquent le choix de Manson, à la liberté et ce qu'ils veulent, ils de libérer le champ médiatique. Même si un saïr ils désirent s'exprimer. تو في خزامي تسمح دقيقه كيواجي عيسى دخل دوك باسكو شتا جوست دو غامي دغورك شوف فويه كان عيسى زول صباح الخير زول فيك كلمه صباح الخير اوكي انطي فرامي امث امين ذوب تلميرتك عيسى استينوس المغاويه كان قايد صلاح هذا الديسكور الديسكور قد لي خمدان الديسكور ولا شكي ومينوت المانتيال ليزيليكسيون المانتيال القديش من داوتاكي المانتيال ديالوغ ناسيونال كشي زات قد شط قلنا لا سيرتي جورناليست دونك سي لي زانفورماسيون ذا شو لي سيناريو بوسيبل يعني عيسى ديسي لو 9 جويي تساود خاطر نزال ديري بصراحه هذيك فول 9 جويي كي سليمان اكيد باللي غادي تدوز كواسي تفوكر بالفلحه اللي فات ل 9 جويي مي بصح لو ديرني ديسكور دو شيف دو ليتا انتيريمير ينبذ ذاك الانتيمي يحتم في اللي كملا او دولا دو 9 جويي سي تادير ابخي لا فتوى كونستيتيسيونيل سي سي اون بو لابلي كوم سا دو كونسي كونستيتيسيونيل ينبذ بليك ذاك يلاقف بن صالح على ذي كملن ميم سي لو موند انت اللي فات 9 جويي السبوسن يتولي ذاك نافو لو بوفوار افيك سي دو تيت لو بوفوار بوليتيك ريبريزونتي باغ بن صالح اي لو شيف دو ليتا ليتا ماجور دو لارمي كي قايد صالح اي Il maintient sa voie constitutionnelle, c'est-à-dire le règlement de la crise à travers une élection présidentielle le plus tôt possible, mais la majorité de la classe politique finit avec une, il apparaît, il apparaît par une période de transition. Donc Hassan Boussane de l'Iblique, c'est une impasse. On est revenu à la case départ. C'est comme si on est revenu donc à la case départ. C'est-à-dire il n'y a pas de vraiment... Il n'y a pas d'horizon actuellement. C'est-à-dire une ferme avec une, après 4 mois de crise. C'est-à-dire pour le règlement de la crise. Finalement, le dernier discours du chef de l'état-major, il a encore empiré les choses et, en maintenant la voie constitutionnelle. Voilà. يعني كي تسعسك نظن ثورا القيد صلاح ثارنا انت كي مزما سيسميها كي لو بوبل سي ثما يساوي لابليكاسيون دو لارتيكل 78 لانستيتيسيون ميليتير فوق قرون القيد صلاح المانتيا لي زيليكسيون تسيت زمان نروحو ماذا قلب بن صلاح كونفوكيد اون نوفيل فوا الكور الكترونال نروحو لي زيليكسيون يفوا دو ويل ذاك زمان ديليت اكتوبر نا نوفمبر زمان دخل من لا ريسك كي لعبنا في الوريق تاعي اونكور اون نوفيل فوا يزمر هذا بو يزمر هذه عمل كل شكيت باسكو اين يضرون ثورا سي اون بو لابلي سي سا رونتر دون لو كادر دان بلون دو بريزيرفي لو سيستيم سي تادير ان شونجمون ا لانتيريور دو سيستيم سا بوس كايد صالح ما كونت ايل انسيست سور لا فوا كونستيتيسيونيل سي كو ايل نون با اون ريال فولونتي دالي فيغ ان شونجمون دو سيستيم une présidentielle organisée avec des têtes comme Nordine Bedoui en tant que chef de gouvernement, même si on annonce la constitution d'une commission indépendante de gestion des élections et avec un chef d'État intérimaire dont le peuple dans sa majorité réclame le départ, ce n'est pas une volonté de changement. Donc, avec des têtes pareilles, avec un climat politique pareil. Avez-vous la quasi choukna avec l'Ibadéry, ou choukna le fier, l'Ibadéry, mais là, l'histoire de Ville-Jumaz, mais là, l'histoire de Abfon, il est le même de Gouassin-Sassar, mais là, les corporations, Abfon, de Gouvriz, et Wakin, Rouhan, les symboles du système. C'est-à-dire que c'est une condition sine qua non pour un début de règlement de crise, c'est-à-dire mais il faudrait vraiment qu'il y ait un dialogue, par exemple, c'est pour un dialogue national, mais vraiment il y ait des vrais dialogues qui, il faut commencer à faire des concessions. Les concessions de Chouchent, c'est que Ben Fadah et Bedoui doivent partir.
سي لا سول كونديسيون بور لانستون. ثاني وين نروحو دونك يقول اثني كيس البوفوار ريال يقن نسفامي ديريان يقول نيكس البوفوار ريال خاطر يعرف في بن صالح هكا بدوان نروحون وكذا بروبليم لانك طون ايل سون مينتوني اربعة كي لي زيليكسيون يعني كيف موسى الحاج حاج موسى وكذا بروبليم تولا اشور وين نروحون اشور يقول هذه صروحنا هذه اتخار بن صالح هكا بدوان دسنا اهث خرصوم سينوز ماون اكس عن اون سيغتان كريديبيليتي غير وجدود يا ودي حاجه يسالي لا اصلي ما زولا كان مي غادي تتذكر لو بوفوار سي تادير لي تاتي دي قيم ان اكتوالمون او سان دو ريجيم سي اون بو لابلي دو سات مانيير ايل نو فول با ان شونجمون دو سيستيم ايل فول ان شونجمون ا لانتيريور دو سيستيم سي تادير لي فيغور اكتوالمون او سان دو بوفوار سي ال كي فون ان كيلكو سورت assurer la pérennité du système, c'est-à-dire Mav Gate Salah, il faut le dire, parce que Gate Salah, jusqu'à une semaine, deux semaines avant le Hirak du 22 février, il était pour le cinquième mandat. Donc Mav Gate Salah, Mav Bel Salah, Mav Bedoui, qui ont fraudé durant toutes les élections passées, c'est des figures qui représentent l'ancien système et c'est des responsables qui maintiennent coûte que coûte pour la préservation du même système. Donc, ma femme, monsieur Aïssa, ma dégla qui m'a dit que je suis en élection. C'est-à-dire, dans la logique, je suis en élection, mais je suis en élection. Les bon déroulement des élections. Nous, c'est les magistrats qui vont assurer la transparence de cette élection. Avec des conditions pareilles, avec un climat politique pareil. عيسى ساس خصينون قالوا سقي ان المدن فوندي انا كيت ميم سي السقي ذاك اللي ذن قالوا الباك نال دوني جو الباك لا موبيليزاسيون تكمل لم كتوضع عند الجماعه تي 18 عيسى بلا شك انا كيت لولو في ديرينا دي فون تي تكري ولا كيت بعد بون جماعه تي 18 سي انيفيتابل تي لي كامل جماعه في عدن نبصح بوتيت خاين زمان بعد ما كنا il y aura des réponses claires pour le c'est-à-dire après le message du chef de l'état-major Ahmed Gaït Salah ça dit déjà nous avec des étudiants les étudiants et des parents تاع قرن ساكي في الجزائر تمنى تاع قرن دوله مدنيه ماشي عسكريه وبظن صوبا dans certains endroits chez les groupes même si c'est مشطح وبظن ذاك تاع قرن الجيش الشعب خوا قايد صالح رئيس العصابة ولا رئيس الخيانة كيك شوز كوم سا دونك الساقي ميم قايد صالح دو بلوز اون بلوز إلي إيزولي باغ لو بوبل سيتادير دون لي إلي يا كيلكو جور avec des décisions avec le positionnement de l'armée peut-être il ça chez le pouvoir ça chez le poids au sein de la société mais c'est-à-dire force à force ils se viennent de l'état-major c'est le Kemali ils se viennent de Zakin ils s'aiment mieux car ça hakanif déjà vers le changement c'est pour ça que l'état-major il est en train de perdre du poids au sein de la société donc on imagine bien que vendredi prochain ce sera encore une réponse plus claire à l'état-major ce sera une réponse de détermination du peuple algérien et puis ça va coïncider surtout avec l'approche de la célébration de l'indépendance du pays le 5 juillet je pense que la mobilisation populaire va encore accentuer de plus en plus الميرتي عيسى موسي جورناليست سي تمرني الجزائر سيري ديدنا يعطيك الصحة ثاني ميرتي ثم قوا حتى غا في التفاصيل هكا توفيق كيما وليك سي هكي ولكن خاطر مازال مشى الوقت وكيت بوز لا كيستيون يعني في مورسات يرحم ربي كيما وليك في لي جورناليست لي ان تي في نيغ بلي سي زيك خاطر تو راهم ذا بيليي وسي النظام ما دفغنا كان داخلي سي العباد ادي يتساولن يوكلني غا فكن لا ليبرتي دو سيكسبريمي اد
كان أوالي وجدود على السوال والسي وجدود وكنيا أدينين ذين تنيا رحان وين ميد سوال نش حالي يجي ذي 22 16 فيفري على الساقية أجدود الزيري ساعة دوتر زوتي دو كوميديكاسيون ساقي لي ريزو سوسيو وجينا أمضيق يلا الزيري يتوالي غاين يظهرون ذي يلتمات نتمور ثنا شو كان سي سيمبوليك الفاد كد فغن ويجي ما كان نسوال ديرنا دفرن ودي لان دي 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 سقوما تمر ثم ام البارلمون ام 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 لا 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 المجلس الامه انا كنت انا كي بوز انا توفيق اجر اجدوز سيمبوليكمون سيدي ولكن سيمبوليكمون ساعه الاطاس سان ليجيتيم سي سونت ليجيتيم اي سيمبوليكمون سان القيمه السن داينا يستوضن هذه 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 غضل هذا فويا غير دي سوا دا باسكو يلاق الساغير ان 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 اكومباني لو موفمون سي دي اكسيون كونكريت يفو ميتر ان امبارغو سور سو سيستيم باسكو مي لا نوثنير Alors d'ailleurs parce que il est de leur intérêt de rester dans le pouvoir, notamment le commandement militaire, parce que ça guise car mais il veut dire le nizam a-t-il la justice tahqanith أي لون سقراصن وزرنا كوي زي زيرين أنا ويجو كرنا دي تمرثنا لفن دي دو حستيني ضم بكتكين ذي تقرضا وأكثر من 1500 مليار من الدولار يعني سين زمان هو تمرثنا أكثر من 40 فردان وسنا عود ويفكن ذي يسورين ثم عشتين زيرين كذا لقرون غرزات أكدينين نوث نيوكرين الساقير ويدي تسكين دمانيا ديريكت وان ديريكت لا جوستيس اير وجدود الجزائريه من بعد لا ترانزيسيون تاع قانيث اسيرن اول وكنير هذه حكم غفيدي ايتشان يرزان اجدود النقط الصوضن على القاع السيء يلاق ان يكمل ديكوفري ديال الشيخ سينو ان قال دا تمسات مورسيتي رحمه ربي قدرت قال محمد مورسي قبل تخدم يا رزقي سلوى يقضي محمد مورسي بلا فور بيض لي الحبس نضرب لك سيت ان كو دي تيس خمس ميغواي اون 2012 2013 كوسكان نبغي نقول سبيسيكي لا رولاسيون تاع لا جنت ميليتير يا ان سيفيل بعد ان سيفيل ديال سيس لا فوا بوبولير اي ثورا ادم ديا ان اشتلات ويلي سوال على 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 الكوموندمون مي ولا جنت ميليتير اد سكشم ايمانيس وين غريت دون دا سيوضن اي وزكا ما نتفد كان اين يضرن دي مسار دي تزوارا فدان سكشمن اك ويلي لان دي سيستم نسن سوا دي زون اوكرين وثن مسار على القاعة بنتني داك ديال الحبس ارتاغيرا نغاناك شمن غا الحبس نغان العباد يقلان يدي سولن غار سوق زوت يدي سولن اتفد مسار سيسم بوكزودي صوضن ارمي السولين اسلواي اكون سوا يدس ايديولوجيكمون نار سور لو بلان بوليتيك وكيت تمثلت النظام مي il faut reconnaître باللي مرسي فوتين في الناس المصريين اكثر من 40 مليون مصريين حتى المسار تاع غزال 100 مليون الساقية اي الكور الكتروني نسي و ساعه على الشيفر اكزاكت مي مقار ان دان دو فرن بلوس دو 50% المصريين فوتين في الناس ذي لا ترونسبارونس دون كادر دي زيليكسيون ليجيتيم ترونسبارونت ابرك ماشي كو ديتا خمنس ان كو ديتا بنتي ديال الحبس جنت يموت اماكن ايجان فخار تمام ذوي ذاك لي بريزونيي بوليتيك تمرت السوال اما الا يفغى الحق لا جوستيس كي غادي السوال قايد صلاح هادي زوير هادي سوفار ويدي الا ندير الحبس عفراينسن ويدي ينغان هذه زوير ذك ويدي ينغان 128 ذق فيلي ذي 2001 دار كي لان لي لي رابور بني سعد لي رابور و لي ميديكو بارابور ان دار يتوليزين دي زارم دي كير كونتر دي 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 جون مساكيت دي فرانس هاد هاد قمن امسلاي و هادي حرس هو كنير هادي امي عجب الفكر سوي سوي يغير لا جوستيس يغير غادي تسولنا كاين حداد حداد يتسولن نوثني بدات اننا ذا مقراض ام قران سكشمت الحبسه في كاع حكم الناس شهور غرمو المسكين ديال فذن ان بون كارت ودي تسول كونتر سانكيام موندا حكم الناس 6 شهور ما تسقير اذا لا جوستيس يغريك تسول قايد الصلاح
فرنسا وكنت سفرنا كيزدايرين تلمير دوال عاي توفيق دوال يشعل معنا محمد مرسيطي رحمه ربي يموت يضل اون بلان بروسيا فوتي في لاسي ماسين ديموكراتيكمون يثقر يقيف لاسون المينيستيري سي باسكو مرسيطي نومين Je suis condamnable. Mais Morsi, il connaît la décision, il fera autant que les autres. L'idéologie qui s'exprime, l'aqliyah, s'exprime le masque. Non, attends, non, mais ça, je suis pas. Oui, c'est pas le débat, mais les élections. Le grand problème, c'est que Naachi, en Algérie, c'est que même le. Heureusement, probablement, c'est-à-dire qu'on a la chance tout là, parce qu'il y a des gens qui ont fait certaines choses. Ça a la chance tout là, on connaît le mouvement Guitoura, parce que probablement, on a dépassé. Parce que dans les années 90, le conflit guinéen, l'Égypte, dans les années. Après 2012, en 2011, pendant la révolution égyptienne, le grand problème, c'est que Ghazalan, le Hakim, Moubarak, mais tout lead un autre pouvoir, c'est-à-dire une autre force des frères musulmans qui ne va pas conduire l'Égypte à la démocratie. Excusez-moi, non, je ne suis pas tout à fait d'accord avec vous. Non, mais donc moi, je condamne. Non, la démocratie, ce n'est pas des élections. Non, mais la démocratie, ce n'est pas les élections. La démocratie, c'est une gouvernance. Il faut que vous fassiez ça. Ça, c'est un autre débat. Donc, je condamne. Je condamne l'assassinat de. Enfin, c'est-à-dire les conditions de sa mort, en quelque sorte. C'est-à-dire c'est inhumain, c'est pas normal. Mais je soutiens pas son idéologie. Je suis d'accord ou pas d'accord avec cette idéologie. Mais il y a un problème. Non, mais c'est une idéologie. Non, mais c'est une idéologie. Je suis d'accord ou pas d'accord avec cette idéologie. Je suis d'accord ou pas d'accord avec cette idéologie. Je suis فاش تاكل ديال نزل فان بومدان ياكل ديال نتخدمتي صحان يتوا فنان غافل ساسي صحان جاكو دي هنا الخير بقاو على خير صورت من ازل سجل يا دهر معالينا والنصر الاكبر كان